بلوچی گدار سوتکال۔ نبشتہ کار اسلم دوستین۔ آسمی ءَ وہدے نود دنزان کت، دپ ءَ چنکے آپ دات۔ ہر وہد ءَ بگند ہمے نود دنزان ءِ بندن ءِ توسیپ۔ آسمی منی ہمسرو ءُ ناکوزتک ات۔ بندات ءَ آسمی ہم شپانکے ات۔ نوں چیزے وہد ات کہ آسمی ساربانی کنگ ءَ ات ءُ بندن ءِ توسیپ ءَ منی سکین دئیگ ءِ ہاترا کنگ ءَ ات۔ من وَ وتی یاتی ءَ چہ سوتکال ءَ دور ءُ دراج نہ شتگوں۔ بید ءِ یک رندے ءَ من ءَ کلہے ہوش کنت کہ پیرک ءَ پہ پرسنامئی ءَ جہلاد ءَ من ءَ یک بندنے ءَ برتگوں۔ چرائی ءَ پد منی تیوگیں دنیا ہمے سوتکال ات ءُ سوتکال ءِ ہچی چہ من چیر ءُ اندیم نہ ات کہ کجا آپے، کجا درچک ءُ دار ءُ ساہگ است۔ کجا گٹ ءُ گر ءُ کروداں ءُ کجا ہند چہ نہار ءُ جناوراں پر انت۔ پیرک گوشیت، شپانک وہدے رمگ ءِ بند ءُ بوج ءُ تب ءُ مولم ءَ سرپد مہ بیت، ہچبر شپانکی کت نہ کنت ءُ اد ءِ توپان ءُ شرتگاں ءُ سوتکال ءِ دیر سریں کور ءِ تب ءِ نہ زانگ وتی جند ءِ وڈالی کنگ انت۔ پیرک اے ہم کسہ ءَ کنت کہ یک رندے انگریزانی ٹولی ات کہ ماں سوتکال ءِ کور ءِ سرا درگیجاں۔ آیاں چمدا بنگیج کت، چہ گوریچانی دمگ ءَ 18 سرکاری ئیں منزل ءَ شت انت۔ دمش برت ءُ واتر بوت انت۔ گوشتش، ما وتی وس کتگ، گوں ما درگیجگ نہ بوت۔ پرے ہاترا اے کور ءِ تب ءَ ہما مردم سرپد انت کہ آئی ءِ کش ءُ کراں جہمنند انت ءُ راست ہم ہمیش ات۔ تانکہ من وتی سر چست کتا، منی تیوگیں دنیا ہمے گوسپند بوتگاں۔ پیرکا ایوکا منا یک گپے گوشتا، منی چک گلامک، بزور اے تئی رمگیں ءُ تو بزان ءُ تئی پس۔ منا وَ دگہ ہچ کار نیست ات۔ بانگواہا بگر تانکہ سرے ایر کنگا من گوں ہمے گوسپنداں دزگلائش اتوں۔ پیرک ءَ سک سانائی ءَ گوں منا دزگٹ کتگ ات۔ اے گپ دراجیں مدتے ءَ پد من پہمت کہ اے کار ءَ چہ مستریں کار وَ بوت نہ کنت کہ جلیں گرم بہ بنت یا چک پروش کنوکیں زمستانی ہور ءُ ہرگ بوتیناں یا تبد ءُ لیوار۔ دل ایمنی نیست ات۔ ہر وہد ءَ گر ءُ دار ءُ نگہبانی کہ پسے وتا کرودے ءَ چگل مہ دنت ءُ مہ پروشیت۔ کسے گسر مہ بیت ءُ نہار ءِ دپ ءُ شام مہ بیت یا کسے وتارا وت مہ مچیت۔ شوانگی ءِ برکت ءَ من کنڈ کنڈ گولتگ ات۔ کدی پساناں زرت، کچول ءِ کنڈگ ءَ شتوں، کدی بچار بشامی تنکا اتوں، کدی منا منجیں دیم ءِ ریکا بدیستیں ءُ کدی ماشانیا۔ بلے سوتکال ءِ پشکپتگیں یک جاگہے کہ اودا من تنی وہدی پس نہ برتگ ات، آ جنانی جمپ ات کہ پیرکا گوں سکیا مکن کتگ ات کہ گلامک منی پہ سوتکال ءِ ہر کنڈ ءُ دمگے ءَ روئے ترا رضا انت، بلے ہمے یکیں جنانی جمپا مرو۔ مارا وَ سر ءُ تاب ءُ چون ءُ پرچا اجازت نیست ات ءُ چشیں جستانی سرا ہر وہدا پیرکا مارا تج پروش کتگ ات۔ ما ہر وہدا آئی ءِ چم ءِ چیرا بوتگیں۔ دستاں سرا مکن بچا، چانٹ ءِ دپا مہ اوشت، روزردیں۔ سواسا راست کن، چپی ایں۔ مئے دل ءَ ہر وہدا ہمے ترس ات کہ ما ہرچی بکناں، پیرک مارا گندیت ءُ جنگ ءَ وَ پیرک ءَ ہچبر مارا نہ جتگ ات، بلے گر ءُ نہر، چمسور ءُ بیہاری مارا سک داتگ۔ بید ءِ یک رندے۔ ہدا بزاں تو مہمانے اتکگ ات ئے یا انچو؟ پیرک ءَ ہما پل ءُ بانکلینکیں نکینک کشتگ ءُ نارشت کنائینتگ ات۔ ما درست پرزونگ ءِ سرا نشتگ اتاں۔ درستاں ورگ بنا کت، بلے آسمی ءَ وتی دست داشتاں۔ آنڑے بچا، تو نہ ورگا ئے؟ پیرک ءَ جست کت۔ مزنیں پہ، من مرگی گوشت نہ وریں۔ آسمی ءَ درائینت۔ مرگی گوشت نہ ورئے؟ پرچا باریں؟ مرگی گوشت نہ وریں ہمے واستا کہ مرگ کٹا ورنت۔ درستانی دل بژن بوت، بلے کسا ہچی نہ گوشت۔ مرگاں زاناں مرچی کٹا ءِ ورگ شروع کتگ؟ تئی پیدا بوگا چہ پیش مرگ کٹا ورگ ءَ انت، تو مرئے، تئی مرگ ءَ پد ہم مرگ کٹا ورنت۔ بلے کن بور، چشیں بے سریں گپ مجن۔ اناں مزنیں پہ منی چشیں کٹا واریں مرگ ءَ۔ گپ تنی وہدی آسمی ءِ دپ ءَ توام نہ بوتگ ات، چٹت شہمات آسمی ءِ گوش بن ءَ درست جاہ سرتاں۔ کس ءَ ہچی نہ گوشت۔ تو مزنیں ہبر زانتے بوتگ ئے۔ بور سیاہ لاپ کن۔ من نہ گوشتگ کہ روزی ءَ عیب مدئے۔ آسمی ءَ سکون نہ کت ءُ دست جہلا کت ءُ ورگ ءَ لگت۔ ہما روچ ءَ بگر داں روچ ءِ مروچی آسمی ءِ چیزانی عیب دیگ ءِ علت در اتک۔ اے گپ ءَ من انگت صدک اوں کہ آسمی ءِ ہمے ہیل تیوگیں زند ءَ نہ ملاہاں کشتگ ات، نہ کواس ءُ داناہاں۔ بلے پیرک ءِ ہمے یکیں گرمیں شہمات ءَ ہما دمان آئی ءَ را سرپد کت۔ پیرک ءِ مدام گوشتن ہمیش ات کہ اشتاپ مکن ئے، وہد ءِ ہمراہی ءَ شما وت پہتہ ءُ سانا بئے۔ دگراں مارا ہچی سر ءُ سوج نہ کت، بلے وہد ءِ ہمراہی ءَ ما وت زبر ءُ پہتہ بوتیں۔ چنکس راست گوشتگ ات پیرک ءَ۔ یک جلیں گرمے ءَ منی سواس ءِ تاہے سست۔ من وس کت، گوں من نہ بوت۔ زمین چو رودا تپتگ ءُ ترون ءَ ات۔ پس شنگ ءُ شانگ اتاں۔ گوں ناکشیں دلے ءَ ہمے زگریں روچ ءَ تنیں زمین ءِ سرا دلوتاناں یکجاہ ءُ مچ کت۔ وہدے من واتر کت ءُ درچک ءِ چیرا نشتوں، چموں وتی شپادیں پاداں کپت، چمانی ارس در اتکاں۔ پاداں لمبو لمبوئیں تراول در اتکگ اتنت۔ روزرد بوت۔ من دلوتاں سردیان میتگ ءَ رہادگ بوتوں۔ تراولیں پاد زمین ءَ سگگی نہ اتنت۔ میتگ ءَ رسگ ءِ شرط ءَ من گوں پیرک ءَ گوشت، منی پاداں بچار چوں تراول انت۔ اے سستگیں سواس ءَ من ءَ سک جنجال کتہ۔ ہر ڈول کن ئے من ءَ جتکے سواس اڈ کن ءُ بدے۔ پیرک ءَ منی تراولیں پاد دیتاں، ریشکندتے ءُ گوشتے، ابی شریں، برو پیشاں جت کن ءُ ہاپا کن، شام ءَ گڈ پہ تو سواس اڈ کنیں۔ ہما وڑ کہ پیرک ءَ گوشت، من کت، پیرک ءَ شام کت، کمیں مجلس ءَ پد سری ایر کت ءُ وپت۔ من دل ءَ گوشت، بلکیں گوربام ءَ شر کنتش۔ سہب کہ بوت، من گندیں پیرک ءَ برد کوپگ ءَ ات، پہ ڈگار ءِ روگ ءَ ساجو ات۔ مزنیں پہ منی سواس؟ من جست کت۔ اٹڑے من شمشتگاں، بلے تو برو، پہ تو مردمے کیت کہ نامی ناکام انت۔ من ہمائی ءَ گوشیں، پہ تو سواس ہما اڈ کنت۔ پیرک ءَ کندت ءُ درائینت۔ من پساناں زرت، جت کتگیں پیشاناں بگل ءَ کت، ہمے مرد ناکام ءِ امیت ءَ جنگل ءَ شتوں۔ نشت ءُ پاد اتکوں، مرد ءِ گواہی نیست ات۔ نوں گرما ایر داتگ ات۔ منی پاد زہین ات کہ تراول ات ءُ منا گرم ءِ سر ءَ روگ ءِ ہچ توپیک نہ بوگ ءَ ات۔ مرد انگہ ودی نہ کنگ ءَ ات۔ چی بکیں نوں یا ہدا، دل ءَ اتک۔ پشت ءِ مرگ ءَ مرد ءَ ٹوپ ءِ دپا ایدے مرد ءِ چنتمی کیت شر نئیت شر، پاد و منی تراولاں۔ ہمے ہیال ءِ آیگ ءَ گوں من چیر کپتوں سواسانی شر کنگ ءَ۔ چونائی ءَ سواس من شر کنگ ءَ دیستگ ات۔ چے شر ءُ چے گندگ، جپتے سواس ماڈل دات۔ گلا بال بوتوں کہ نوں منی پاد نہ سچنت۔ وہدے من میتگ ءَ شتوں، پیرک ءَ من ءَ دیست ءُ سہب ءِ وڑا ریشکندت ءُ درائینت ئے، مئیں پہ ناکام تئی کرا آتک باریں؟ مزنیں پہ تو چیا من ءَ رد داتگ کہ ناکام نامیں مردے کیت پہ تو سواس اڈ کنت؟ من اے مرد ءِ ودار ءَ کریاب ءُ ہشک بوتوں، بلے من گوں گلوتگی ءَ گوشت۔ منی چو، اگاں راستی ءَ کنئے، اے تیوگیں میتگ ءَ ناکام نامیں مردم نہ گواہیت۔ من پرے ہاترا چش کتگ کہ تو یک شوانگے ئے، ترا وتی تیوگیں بند ءُ بوج وت کنگی ایں۔ اگاں مرچی من پہ تو سواس جوڑ بکنی، گڑا باندا چون کنئے؟ گلامک منی پہ ہر وہدا کارا دست ءَ وت بکن ءُ ناکام ءِ ودارا منند کہ اے میتگ ءَ ناکام نامیں مردم نیست۔ مئے میتگ ماڑی ءِ کش ءِ برزگ ءِ سرا انت۔ نیام جینا سوتکال ءِ کور گوزیت۔ مئے میتگ ءَ ماڑی ءِ بازار گوشنت ءُ کور ءِ آ دست ءِ میتگ ءَ کور ءِ بازار گوشنت۔ کور ءِ بازار پیرک ءِ برات لشکران ءِ میتگ انت۔ مئے میتگ ءَ چہ تیوگیں سوتکال ءِ ندارہ بیت۔ سوتکال برز ءُ بلندیں کوہانی نیامجی ءَ یک گٹے ءِ تہا انت۔ ہدایا اوداں ہرچی مچ کتگ۔ من وتی دل ءَ سدکوں کہ اے روئے زمین ءَ سوتکال ءِ وڑیں دگہ جاگہ نیست۔ اگاں ہست، گڑا باز کمیں جاگہ ہمے وڑیں ہست۔ بن ءُ بیہا منی پیرک ءِ برات لشکران گوں وتی کٹمدان ءَ ہمدا ماڑی ءِ بازار ءَ جاہمنند بوتہ۔ بلے چک ءُ پسائندگانی ناشری ءُ ہیل ءُ کارپدانی سوب ءَ اے میتگ ءَ چہ لڈینگ بوتگ۔ پیرک مدام گوں وتی کستریں برات لشکران ءَ گوں پونز ءُ باہوٹ ات۔ لشکران، بچار اے کارے نہ انت۔ من چار روچ ءَ چہ تو مستر اوں۔ شما ہدامرزی ئیں پت ءَ کہ واجہ ہدا آئی بہشت ءَ نصیب بکنات، آئی ءِ گوشتن ءَ پرچا پراموش ئے کہ اے ماڑی مئے انامت ایں ءُ مئے پیریں پشت در پشت ءَ ایشی ءَ انامت کنان ءُ پیداک انت۔ ہدامرزی ءَ مدام گوشتہ کہ اے ماڑی بے ہچ نہ انت۔ ادا مزنیں تلاہ، گوہر قیمتی، زر ءُ جواہر ءُ آکوت کڈ انت۔ بلے نبا کنئے ماڑی ءِ اے چیریں انامتاں دست بجنئے۔ او ہاں، اگاں شمارا پدرائی ءَ چیزکے دست کپیت، گڑا چک ءُ پد مبئے۔ بلے ہدایا بچارئے، پہ گرس ءُ لالچ ءَ ادا کڈ مکوچیت ءُ چوش مبیت، اے ماڑی ءِ وپتگیناں شمئے نیمگ ءَ تکلیپ ءُ آزارے برسیت۔ ءُ اگاں شما ءُ شمئے چک ءُ پسائندگاں ہمے گپ گرنچ ءَ نہ بستاں، گڑا وتی مستر وت ات۔ مئے کار گوشگ ءُ سرپد کنگ انت ءُ مئے پیرین مدام ہمے وڑ کنان ءُ پیداک انت۔ پیرک میتگ ءِ کماش، حکیم ءُ طبیب ءُ کوہنتریں مردم ات۔ آ انچو کوہن ءُ پیر ات، انچو کہ واجہ ہدا۔ اے پیرمرد ءِ ہبر باز کم مردماں گڈتگ ات، بلے لشکران ءِ چک ءُ پسائندگانی چم گرس ءُ لالچ ءَ کور کتگ اتنت۔ ہر وہدے کہ پیرک گوں لشکران ءَ دچار کپت، ہژم گپتگ ات۔ لشکران، وتی ناہاریں تورم ءَ سرپد کن ءُ بسنبال۔ اے ماڑی مئے پیرینانی یاتگار ءُ انامت انت۔ رند ءَ ٹڑے ءَ پائدہ نیست۔ چوش مبیت کہ پدا شما پشومان ببئے۔ لشکران ءَ وتی وس کت، بلے آئی ءِ کٹمدان ءِ دنتانانی کنڈ ءَ کہ شیرکنی کہ شتگ ات، آ کجا پدی بوگ ءَ اتنت۔ یک روچے لشکران وتی کاپر ءِ چیرا نشتگ ءُ دیوان ءَ ات کہ مردے تسان ءُ بود کنان ءَ اتک ءُ سر بوت۔ واجہ، واجہ، لاشے در اتکگ۔ مرد ءَ ہلاہوشی ءَ گوں گوشت، لاشے؟ چونیں لاشے؟ لشکران ءَ گوں حیرانی ءَ پرست۔ بنند، دما بالا کن ءُ شری ءَ گپ جن کہ چی بوتا؟ واجہ، گرکوہ ءُ کلوزئیاں پہ ٹک ءُ ہاکوت ءِ شوہاز ءَ کڈ جنگا ہاں، گوجگ گوجگا اناگاہاں ہمے لاش در اتکا۔ واجہ، لاش جنی آدمی ءُ لشکران ءَ صبر ءَ نشت، گپ ءَ را گڈتی ءُ جستی کت، انگہ لاش کس ءَ دست نہ جتا نا؟ واجہ، چی بگوشی؟ ہمے مرد منو منو ءَ لگت۔ من زانی ہی دعوتاں وتی دست ءُ دیم نائین کتگاں۔ برنے باریں ہمانگو۔ لشکران گوں دیوان ء نشتگیں مردماں گشاد گشاد ء شت و ہما جاگہ ء سر بوت۔ جنین آدمی لاشے بے پردگ ء کپتگ ات۔ اگاں ایشی ء سترے ہم پر بوتگ، آ ہم ہمے چم ندیستاں دور کتگ ات۔ دپ گپت ء ہما مردمانی کہ اے لاش ء گپڑے سات و زیور ہم پر بوتگ۔ لشکران ء گوشے صبرے سرا شت، رسگ ء شرط ء گوں وتی چادری لاش ء سرا دور دات۔ من شمارا ہزار رند ء گیش گوشتہ، بلے شمئے گوشاں مورے ہم نہ وارت۔ شمئے وڑیں بے زانگ من وتی زند ء نہ دیستہ۔ ڈے منڈی ئیں چم جہلاں، چنکی ہاک شما پر داتیں، کم چہ کم۔ باریں اے ہانوادہ کئے انت، بے نصیب۔ پٹیں شمارا گوں وتی بے سریں کار پداں۔ شما درست گوش کن ئے منی گپا نوں۔ شمئے نک ء شیرکنی زوت تہل و کچل بیت۔ نوں دگہ من نزانیں۔ لاش بار دیگ بوت و پدا درستاں پشت مان دات و پشل پشلا وتی لوگاں شتاں۔ شپا لشکران ء وابا اتک، ہما جنین ات۔ من شمئے چے کار گندگ کتا کہ شما منی سرون مٹینتگ و منا بے پردگ ہم کتا؟ شما و وتی کتگاں لشکران، بلے وتی انانا ببئے و منی منیانی دیما بدارئے۔ مرد، من ترا پیشا چہ گوشگا اوں۔ شریں مردے ء وتی ہی نہاریں تورما بزور و ہدا چہ بلڈ۔ مردم انچو کنت مردما گوں۔ شابا زوت کن ئے، اے میتگا درائے۔ شما شر انامت دار و باہوٹ جل ئے۔ من شمارا نوں اے میتگا مگندیں۔ لشکران جہ سرت۔ سہبا لشکرانا ہمے واب گوں لہتے مردماں بیان کت۔ گوشتش، اے یک وابے، تو مپتا دل پشتا بوج کتا۔ لاش ڈے کدی پاد کئیت و زندگیناں لڈینیت، تو ہم واجہیں مردمے ئے۔ ہمے داناہاں چہ تو لشکران ء دل لاپا دات۔ روچ پہ ہیر و وشیا ایمنی گوں گوزان اتاں۔ یک روچے لشکران مسیت ء نماز ء ات۔ شبینگی بوت کہ کسے آئی ء نام ء گرگ و توار پر جنگ ء ات۔ لشکران ء سلام گردینت و ڈن ء در اتک۔ پدا ہما جنین ات۔ لشکران، مرچی شمئے رکگ دروگے۔ شابا زوت کن ئے، میتگا یلہ بدیئے۔ اگاں چارگ لوٹ ئے، تو پشتی نیمگا چک جن و بچار۔ لشکران ء وھدے پدی ء چک گردینت، آئی ء ماری کہ سولی ء بندوک ات، ہمے دمان ء گرگڑگے جتی و سر لیٹت۔ لشکران ء ہوش تنی وھدی ہمیشی ء چہ برجاہ نہ ات کہ یکے درکاں بندان ات کہ گرکو ء باریں چی انت، دپ و دماگاں ہونی ء سٹتگ۔ لشکران وھدے لوگا سر بوت، گندیت ایوکا گرکو نہ ات، ہمے ویلا دگہ بازینے ء گور جتگ ات۔ مہلوک انگا ہمیشانی گر و دارا مشغول ات کہ الگاش رست کہ آس لگتا۔ آس چہ لشکران ء شگزا شروع بوت، تیوگیں میتگی چاگرداں کت۔ بید ء پیرک ء چیزے لوگاں کہ کمے پسندا اتاں۔ پیرکا آئیا آئیا کت و چیزے مہری بست و بند کت۔ چک، جنیں آدم، سامان و ازباب کشتاں۔ لشکران و لشکران ء کٹمدان ء تیوگیں میتگ ستک و پر بوت۔ بلاہیں ڈکالے کپت۔ درچک و دار دراہ ہشک ترتنت۔ کور ء آپ زمین ء چنست و ایر برت۔ سجہیں روچ ء لوڑ چست بوتگ ات۔ ہاک و دنز ء سوب ء چم پچ نہ بوتگ اتاں۔ آزمان ء دیما یک مج و تہاری ء مان شانتگ ات۔ ہمے واستا روچ کور دیم ات۔ چونیں اقبالے ات و چے بوگا ات؟ کسی سر پر بوگا نہ ات۔ بالی مرگاں پری پری ء مان ات۔ منا وتی ساہدار گٹا لوپتاں۔ من گیش چشیں جاگہے پشت نہ کپتگ ات کہ من بزانتیں و وتی دلوت اوداں مہ برتیناں۔ ٹنگی ءِ کوہ بوتیں یا توشدان ءِ شر، بشامی ڈاک بہ بیت یا لانٹی ءِ کنڈگ، ریکو بہ کن ئے یا شپکانی بینٹ، چشیں ہچ جاگہ من پشت نہ گیت کہ اودا پہ ساہداراں کاہ و بچ و ڈنگرے است ات۔ بید ءِ یک جاگہے ءَ، جنانی جمپ، کہ اودا روچ رحمانی مردماں روگ ترستگ ات و پیرک ءَ ہم مکن کتگ ات کہ ہبردار ہما نیمگ ءَ شت ئے۔ گژن و کم وردی ءَ روچ پہ روچ ساہدارانی ہڈ درآیان اتاں۔ دل ءَ منا ہچ نہ مرینت، من یک روچے محکم ءَ فیصلہ ئے کت۔ سہب ءِ سرا مہلہ توشگ ڈک ءَ بست، چاگل آپ کت، مکی بگل ءَ کت، رمگ ءَ سر دیان مرچی ہما نیمگ ءَ در کپتوں۔ چونائی ءَ منا دگہ ہچ و کچے پر نیست ات۔ سکیں ویرندان و ملوریں جاگہے ات کہ جان ءَ ہژمے کپتگ ات۔ ادا گوشے کہ کرنانی کرنا کسی پاد ایر نہ بوتگ اتاں۔ ڈکال ءِ اثر ادا ہم است ات، بلے ڈنگر و دار و ورودیں بوٹگ و سول ہلکاپ است ات۔ دلوتاں و تماشا کت۔ باریں چنت روچی شدیک اتاں، دل ءِ میل ءَ چرتش۔ من ڈوپگی ءِ سرا یک درچکی بنڈے ءَ تکا دات و نز کرتاں۔ دروگا دروگ و راستا راست منا ترسگا ات۔ دیم پہ دیم کلنڈی ءِ کوہ ات و آئی ءِ دیما لہتے کوہن و قدیمیں دمب روبرکتا چہ زرباری نیمگا یک سرپے ءَ ایر اتاں۔ کلنڈی ءِ کوہ ءَ چہ لہتے آپ ریچانی نشانی آہگا ات و کور ءِ تہا یکجاہ بوگا ات کہ اے وہداں ہشک ات، بلے جور پل و گزا چہ پر ات۔ دلوتاں اے روچی شر چرت و لاپ شودی کت۔ گوں روچ ءِ جہل کپگا ساہدار مچ کتاں و میتگا رہادگ بوتوں۔ سجہیں شپا منا واب نیاتک۔ انچو کہ دل ابینگ بوت، عجبیں ہیال اتک و جاہ سرتوں۔ نیم واب و نیم آگاہ شپ گوست۔ من جنانی جمپا نہ شتوں۔ باز روچ گوست، بلے منا وتی دلوت چش کم وردیا دل نہ بوگا اتاں۔ ڈکالا تیوگیں ہند گور جتگ و سوتکگ ات۔ چشیں دار و ڈنگرے پشت نہ کپتگ ات کہ گوسپند بورنت و وتا بساڑیننت۔ بلے دومی نیمگا منا اے ترس ات، وہدے پیرک سہی ببیت، منی پوستا جنت۔ لہتے روچ ہمے بو بکڑا گوست۔ کبراں کلمپوگ مان نیست۔ من وتی دلا را ڈڈ کت۔ من دست ء وت وتی ساہداراں مرگ ء باہوٹ نہ کنیں، تریں ہرچی بیت بہ بیت، بلے پیرک ء سہریں چمانی ترس ہم منی جان ء ات۔ نیمروچ ء جلا من جنانی جمپ ء سر بوتاں۔ اے روچی سک مج ات، بلا بلائیں لوڑ کہ سرے زمین و سرے آزمان ء چست بوگا ات۔ ہمے چیزاں اے جاگہ ء ابیتکی گیشتر ودینتگ ات۔ شدیکیں دلوت چیر کپتگ اتاں و دل ء تب ء چرگا اتاں۔ بیگاہ تر بوان بوت، گوات جہل کپان بوت و مولم ہم وشتر بوت۔ اے رندی من یکیں ٹکا نہ نشت و نز نہ کرتوں۔ کلنڈی ء کوہ ء دیما ہمے بڈولیں جمپ اتاں کہ اشانی دیما یک مزنیں کورے گوزگ ء راہ ات۔ ہر نیمگا ابیتکی شنگ ات۔ منی نوں ہر رو کار ہمیش ات، رمگا زور و جنانی جمپا برو۔ مہلوک حیران ات کہ مئے دگرانی دلوت اڈ کشان و مران انت، بلے تئی پزور بوان انت۔ آیاں وڑ وڑیں جست منا کت، بلے من ہچبر پاشک نہ کت۔ جنانی جمپ ء من کنڈ کنڈا گشتوں، بلے ہمے دمبانی نیمگ ء روگ منا توپیک نہ بوت۔ یک روزردیا رمگ مچ کت کہ ہلکا واتر کنیں۔ حساب کتاں چاریں نیلگ گون نہ انت۔ نیلگ منی اصیل تر و شیریں پس انت۔ وس کت، ہر جاگہ کہ پٹت و شوہاز کت، ہدا بزانت تو جہل شت ئے یا بال۔ ودی نہ بوت۔ ناکشیں دلے ءَ گوں ہما جنانی جمپاں شتوں۔ گندیں نیلگ مسکین یک کنڈے ءِ لمب ءَ لڈونج انت۔ من نیلگ دستاں گپت و چست کت۔ پادی پرشتگ ات۔ نیلگ من زرت، بڈا لیٹینت۔ پشت کت کہ رویں، گندیں دیما یک مزنیں ٹنگے کہ موکواں کدو بستگ ات۔ جہل کپتگیں روچ ءِ برانزاں ہمے ہونڈ ءِ دپا گوشے آچے روک کتگ ات۔ منا اوپار نہ شت۔ من زرت نیلگ ءَ را پدا زمین ءِ سرا ایر گیتک و ہونڈ ءِ نیمگا شت۔ اے یک گارے ءِ دپ ات۔ روچ ءِ برانزاں گپڑے ءَ رژنا کتگ ات، بلے پدا ہم گار ءِ سر سک دور و دراج ات۔ جل و مجلاں بوتوں کہ تہا برویں، بلے تہاری ءَ نوں مان شانتگ ات و شپ کپان ات۔ مگرب پشتا میتگ ءَ سر بوتوں۔ پیرک پہ من وداریگ ات۔ گلامک، منی پہ چو دیر کتا، کجا بوتگئے بے بلائے؟ ابا، من ترا بازیا گوشتگ کہ زیادہیں دور و دراج مرو، بلے شما نگبہ سرپد و ہچ نہ بئے۔ مزنیں پہ مرچی دیر پرے ہاترا بوت کہ کارواریں نیلگا وتا کرودیا دور داتگ و وتی پادی پروشتگ۔ من چماں گوں چہ بڈ ءِ پشتا لیٹینتگ و آورتگ۔ ہمے واستا۔ منی گپی نیام ءَ چہ پروشت و درائینتی، شریں منی پہ، بلے پیرک ءِ گٹ ءَ تش آورت و لگت گوں کلگ ءَ۔ من یلہ کت و شتوں ساٹ ءِ پٹگ ءَ کہ نیلگ ءِ پاد ءَ چال کنیں کہ گیشتر ہراب مہ بیت۔ واب چماں چہ سک دور ات۔ سجہیں شپ ءَ استالاں حساب کنگ ءَ اتوں۔ دل ءَ وڑ وڑیں وسواس و ہیال آیگ ءَ ات۔ پیرک گوشیت، ہر جاگہے ءَ کہ گار است، اودا ہزانہ الم ءَ بیت و ہزانہ بے پانگ پا و ہچبر نہ بیت و ہمے پانگ پائی ءَ اژدیا و سیاہ مار کن انت و کرنانی کرن ہمائی ءِ سرا نشتگ و جود انت۔ اے ہپتگ و پرا ہپتگ پہ آپ و وردن ءَ پاد کاینت و بس۔ و پیرک ءَ اے ہم گوشتگ کہ اژدیا و آپت آپتیں است، انچیں اژدیا ہم است کہ بکشانی تہا دگہ کسان کسانکیں مارش مان و چراہانی پوشگا چہ آس روک بیت۔ سجہیں شپا چم کہ وہدے نز کتاں، ہمے سیاہ مار، اژدیا، ہزانہ و گار منی چمانی دیما میلاک اتاں۔ ہمے گڑ و منجانی تہا ہدا بزانت چہ وہداں دل ہبینگ بوت و پہکا واب شتاں۔ واب گندیں کہ آزمان شہم دیوکیں استالاں چہ پر انت۔ انچو نزیکاں کہ دستش رست۔ دستا شہاریں استالے سندیں و کیتوا کنیں۔ کیتوئے کنگا گوں تیوگیں ڈن و دمگ روژنا بنت۔ ہما دمانا من تگاں بندیں، جنانی جمپا رویں۔ وہدے کہ من گارا پتریں، ہزانہ ءِ پانگیں اژدیا ہمے رژنائی ءِ زرابا سگت نہ کنت و یک نیمگے ءَ در روت۔ نوں ہزانہ منی دیما ایر انت، بلے پوشے سرا انت۔ من دستا بریں پہ ہما پوشا کہ بلیٹینیں، چمدا منا یکے گوانک جنت۔ گلامک منچو، مرچی زاناں رمگا نہ برئے؟ منا و ہچ اوپار نہ روگا ات و اے بے محرمیں راز چو گکیا منی دل ءِ سرا گرنچ ات و من ہچ وڑا ایر برتی نہ کنگا اتوں۔ پیرک من ہمے ترسا حال دات نہ کت کہ پدا بگوشیت، وہدے من ترا مکن کتہ، تو اودا پرچا شتگئے؟ ایوکا یک مردمے، او یک مردمے پش کپتگ ات کہ منی محرم و دوست ات، آسمی۔ یکیں آسمی ءِ کرا من اے گپ پاش کت کتگ ات۔ بلے اے ساہتاں آسمی دور ات و پہ ساربانی ءَ بندن ءَ شتگ ات۔ ہمے گڑ و منجاں من ءَ نادراہ کت و دور دات۔ گندگ ءَ من ءَ تپ ءُ جانے پر نیست ات، بلے گوشئے کسے ءَ منی تیوگیں جان ءِ تہمبل ءُ ہاٹیگ کشتگ ات ءُ دومی نیمگ ءَ جنانی جمپ ءِ نہ روگ ءِ سوب ءَ منی دلوت اڈ کشان ءُ نزور تران اتاں۔ باریں چنت روچ ءِ سپر ءَ پد ہاسمی اتک۔ ہالا گپت، تچک ءَ پہ من ءَ اتک۔ ڈے گلامک، چو ہشک ءُ ہلاس ئے، چی بوتہ بے بلائی؟ گندگ ءِ شرط ءَ درائینت ئے۔ ہدا بزانت وتی من ءَ چشیں سر ءُ جانے من ءَ پر نیست، بلے منی واک ءُ ہاٹیگ شتہ۔ بے تمبل، بے تمبل اوں۔ پاد کائیں گوشئے سر گوات کنت ءُ چم سیاہی کارنت ءُ بید ءَ چریشاں ہر شپ ءَ بدیں واب گندیں۔ من گپ کپی ءَ یلہ کت۔ پیرک ہمدا نزیک گورا نشتگ ءُ سرمسادے شر کنگ ءَ ات ءُ من نہ لوٹت کہ پیرک ہمے گپاں سرپد بہ بیت۔ چونیں واب گندئے؟ آسمی ءَ و ہچ صبر نیلگ ءَ ات۔ کموکے صبر کن، یک پہ یکا درسیں گپاں گوشیں، بلے من پیرک ءِ نیمگ ءَ اشارہ کت کہ وہدے پاد کیت ءُ روت، من ترا تیوگیں ہالا دئیں۔ آسمی سرپد بوت ءُ ہبری سری ترینت ءُ لگت گوں دگہ گپے ءَ۔ شریں دمانی ءَ پد پیرک پاد اتک ءُ شت۔ آہاں باریں بگو تو چونیں واب گندئے؟ آسمی ءَ پدا چموداں چہ بنگیج کت۔ من گندیں یک گارے، گار ءِ تہا خزانہ ئے ءُ خزانہ ءِ سرا کدی سیاہ مارے ءُ کدی اژدیائے نندوک انت۔ ہچ وڑا پہ وردن ءُ آپ ءُ تاما پاد نئیت۔ نزیک ءَ روگ ءِ منا توپیک نہ بیت۔ لازم جاگہ ءُ دمگ ءُ نام ءُ نشانے بیت۔ کجام جاگہ انت تئی نزا؟ بی نہ بی منی نزا جنانی جمپ ءِ جند انت۔ من اے گپ پدر نہ کت کہ من ہمانگو شتگوں۔ آسمی بچارے ءَ کپت۔ باریں تو کنک بوت ئے؟ چی بگوشیں؟ اے یک وابے ءُ من اے وابا چہ پیما مانا بکنیں؟ ہاں، البتہ اگاں اے راستی بوتیں گڑا، گڑا چے؟ من اشتاپی ءَ جست کت۔ گڑا من ہچ چک ءُ پد نہ بوتوں، تچکا ترا ہمراہ کت ءُ ہما گارا شتوں۔ من ہلپا بگر چہ یاہا ہچی چیر نہ دات۔ تیوگیں سرگوست آسمی ءِ دیما درشان کت۔ من گوں رمگ ءَ وہدے ماڑی ءِ کرا سر بوتوں، روچ ءَ ٹک کتگ ات۔ ماڑی ءِ سرا روچ ءِ اولیں برانز کپگا اتنت کہ سے نیمگا ڈرتگ ءُ یک نیمگے ءَ برجاہ ات۔ ڈرگا ابید ہم جلوہ دیگا ات۔ من محلہ آسمی ءَ را گوشتگ ات کہ کرودانی چاتا منی ودارا بکن۔ ماڑی ءِ کشا یک کوہن ءُ قدیمیں قبرستانے ات۔ کسا نزانت کہ اے کئی قبر انت۔ لیبو یک قبرے ءَ سوار ات ءُ لبجگا ات۔ کشا آئی ءِ کچک ونڈاس نشتگ ات ءُ الاسگا ات۔ ماڑی ءِ برجانی سرا لہتے ڈونڈوار نشتگ ات ءُ وتی چماں اینگو آنگو شانک دئیگا اتنت۔ من ہر وہدا گوزیں ماڑی ءِ برجانی سرا ہمے ڈونڈوار نندوک انت۔ وتی ءَ گوشیں، من ءَ ہمیشانی سرا سکیں بدے کئیت۔ لیبو ءَ وہدے کہ رمگ دیست، لگت گوں حساب کنگا۔ اے منی انت، اے کہور ئیگ انت، اے جنگل ئیگ انت، اے منی انت، اے کہور ئیگ انت، اے جنگل ئیگ انت۔ لیبو منا چہ بے سما پسانی حسابا ات۔ تئی چنکا بوتاں کہورو؟ 22۔ وت جوابی ترینت۔ گڑا جنگل ءَ نزان ئے؟ شریں، پدا حساب کنیں۔ لیبو پدا یک پہ یکا پساں حسابا لگت۔ لیبو منی ہیرگوری ات۔ کمے سرا سبک ات ءُ ابدالے ات۔ کہورو ءُ جنگل ہدا بزانت کئے اتنت۔ شما جن ات ئے، جنس ات ئے یا پریشتگ؟ بید ءِ لیبو ءَ اے ہبر کس ءَ نہ زانتگ ات۔ اے دوئیں نام درکسانی ءَ لیبو ءَ زپت اتنت۔ ہج نہ ات کہ کہورو ءُ جنگل ءِ رضا ءَ ابید وت سرا لیبو چیزے بکنت۔ اگاں ورگ و وردنی چیزے بداتیں گڑا۔ بورینے کہورو، بورینے جنگل۔ گندے کہورو و جنگل ءَ وہدے مکن کت، گڑا سر گوں سنگا بجتیں، لیبو ءَ نہ منت۔ چہ مادر ءِ موجود ءَ لیبو ناتوام و اپتوئیں چکی بوتا۔ بلو ازگند کسہ کن کہ وہدے لیبو پیدا بوت، ایشی ءِ 100 رگاں چہ یک رگے ہم نہ جت، شونز شونز ترتگ ات۔ ہمے دمان ءَ بلو ازگند گوشیت، من مروارد ءَ را گوشت، مرو بیزات، اے و مردیں چکے، من ایشی ءَ چو مرگ ءَ نیلیں، تو زو کن چلیمی نلے درگیج۔ مروارد ءَ آئی ءَ چلیمی نلے درگیتک۔ ہمے چلیمی نل، بلو گوشیت، من ہمے ننو ءِ دپ ءَ سک دات و ہپ کت و مروارد ءَ را پرمات کہ گوں آستونک ءِ لمب ءَ گوات کناں بکنے۔ شریں دمانی ءَ ہپ کت و گوات کت، ہپ کت و گوات کت، بیا کہ اناگاہ ہمے شونزیں ننو نپسکی جنگ ءَ لگت۔ ہمے نپسکی نپسکی ءَ شانگی بنا کت۔ ایشی ءَ شانت، ایشی ءَ ہمے وڑا شانت کہ گڈی ءَ شانوک ایشی ءِ دماگ ءَ چہ در اتک انت۔ بلو گوشی، من زرت ایشی ءِ سر جہل کت و پادان ءَ برزا و ایشی ءَ را شری ءِ سرا چنڈت و پدا چپی کت، بڈ ءَ را ٹپت۔ ایشی ہرچی کہ گند و گسڑ و زواک اتنت، درست در کتنت۔ یک برے وا سرد بوت۔ ما و ہچ امیت نہ کشت کہ اناگاہ شونزی گار بوان بوت و سہر ترگ ءَ لگت۔ بلو گوشی، ما دلجم بوتاں، نوں ادا ہدائی نہ کشیت۔ لیبو بوتہ ہم سکیں نادراہ جانے۔ منی مات گراناز ءَ، ہدائی بہشتا کنات، لیبو ءِ سرا انچیں گزائی کشت کہ پاد ءِ ہاک شت۔ بلکا پہ لیبو ءِ نادراہی ءَ حکیم، طبیب، پیر و زیارت کس پشت نہ گیت۔ ساہی منت، بلے ابدالی و گنوکی نہ شت۔ لیبو چو ایمن ات، بلے آئی کنت گوں دو چیزان ات، کبل و آدینک۔ بلو ازگند ءَ تیوگیں میتگ ءَ را گوشتگ ات کہ پہ ہدائیگی لیبو ءِ دیما کبل و آدینک ءَ میار ات۔ لیبو و کسی گوما سرپد نہ بوتگ ات، بیدے بلو ازگندیگا و درکسانی ءَ مات ءِ مرگ ءَ پد لیبو گوں بلو ازگند ءَ لچتگ ات۔ لیبو ءَ ہر وڑیں ہڑ و جنجالے کت تو دیست کہ سرپد نہ بیت و سرا نہ کپیت۔ تو ایوکا بگوشتیں، لیبو، ترا کہور ءِ مات توارا ایں۔ ہو، بچا دروگ نہ بندے، ہما دمان ءَ پشتی مان دات و شت۔ کور ءِ مات لیبو ءِ اسم اعظم ات۔ کور ءِ مات ءِ نام ءِ سرا لیبو تو سنگ ءِ کشگ ءَ بہ پرماتیں، کشتے۔ کسانی ءَ بلو ازگند ءَ لیبو ہر وہد ءَ کور ءَ دار ءِ چنگ ءَ برتگ ات۔ ہمے واستا بلو ازگند ءَ کور ءِ مات گوشتگ اتی۔ نام ءِ بندگ ءَ لیبو سکیں بے ریائے ات۔ ترے کسے وش بہ بیت یا زار، لیبو ءَ کس ءَ کدی آئی ءِ جند ءِ نام ءَ توار نہ کت۔ مئے گلامک آئی ءِ کرا وشبو ات۔ آسمی ءِ نام دمبو ات۔ یک رندے گوں سہراب ءَ کہ سکیں ہاس و ترندینے ات، گوشتی، ڈے ڈنی، تو منی کچک ونڈاس نہ دیستا؟ سہراب گوشے کسیا ڈلی جت، سستی پہ جنگا۔ دور کت توکا بلکا۔ تو وت چیزے انساپ کن، اے و حیوانے ایشی ءِ جنگ، کجا تو گوں وتی دیہی دستاں و کجا اے کودک؟ حیوانے یا گوسبندے، من دگہ ہچ نزانی، گندے آئندگا ایشی ءَ منی نام، ایشی ءَ منی نام۔ سہراب ءِ سر پر بوگا نہ ات کہ چی بوشیت۔ سک تہل و ترپش بوت۔ چشیں مردمے نیست ات کہ لیبو ءِ دیما کپتگ ات و لیبو ءَ آئی ءَ وتی نام نہ بستگ ات۔ ہمے ترسا میتگ ءِ مردم لیبو ءِ دیما کم کم ءَ کپتگ اتنت کہ چش مہ بیت لیبو وتگڑیں نامے ءَ مارا توار بکنت و ہمے نام پہ ما باندا کنتے جوڑ بہ بیت۔ منا چہ بے سد و سما لیب و پسانی حساب کنگا ات۔ جنگل تئی چنکا پس بوتن۔ وہدے چمی پمن کپتاں، گلا بال بوت۔ کہورو، ڈے جنگل، بچا لالا وشبو انت، لالا وشبو، تو بگو باریں اے پس کئی انت؟ اے پس پیرک ئیگ انت۔ لیبو، اناں، اناں، بگو اے پس لیبو ئیگ انت۔ لیبو لاڑکی ءَ لگت۔ شریں واجہ، اے پس لیبو ئیگ انت۔ بگو اے کہورو و جنگل ئیگ انت ہم۔ اے کہورو و جنگل ئیگ انت ہم۔ لیبو گلا بال بو۔ لالا وشبو، انوں تو کجا روگا ئے؟ من پسانی چارینگا روگا اوں، دگہ کجا روگا اوں؟ من بیزاری ءَ گوں گوشت۔ اناں بگو من کہورو و جنگل ءِ میتگا روگا اوں۔ منی و جان ءِ پٹ پینژر اتنت۔ اے گنوک ءَ چون سما کپت کہ من جنانی جمپ ءَ روگا اوں؟ اوڑے من کہورو و جنگل ءِ میتگا روگا اوں، بس۔ من کمے زہر گپتوں۔ لالا وشبو، دمبو انوں چمدا گوستا۔ لیبو ءِ کچک ونڈاس ءَ الاسگے جت و پاد ءَ را چست کت و یک کبرے ءَ را مس جنگا لگت۔ چیزے ڈنڈوار کبرانی شکانی سرا ہم نشتگ ات و کور ءِ بانڈم ءِ سرا لہتے گراگ بال بالا ات۔ لالا وشبو، کہورو و جنگل گوشنت، وہدے تو مئے میتگا روئے، اودے مردماں سلام کن۔ شریں لیبو، کہورو و جنگل ءِ سلاماں و ما سر کنیں، تو بگو تئی سلاماں باریں کیا بدییں؟ منی سلاماں اودے چاکر ءِ چارچما بدے۔ من راہ گپتوں۔ پشتا لیبو ءِ لبجگانی توار ہاک ات۔ گراگ مرچاں سک کوار کوار کننت۔ صبر کنئے، شمئے دوا من ساتگ و تیار کتگ انت۔ انچو نہ انت کہورو، انچو نہ انت جنگل۔ آسمی ءَ و نزانی، منا سک گہت بوت۔ مزہیں جنجال و پٹ و ونڈے ءَ پد یک شیشم ءِ دارے پیتی دست کپت کہ ہشکیں پوست ءَ پر ات و آیانی سرا یک کوردیمیں نبشتہے لکوک ات۔ پشت ءِ مرگ ءِ نشان۔ سر ءِ جنگ ءِ کارا کاہنت، چونی کنئے؟ من گوں گلوتگی ءَ آسمی ءَ را گوشت، ڈے ہوڑ، اے پوست نہ انت، تو بزاں ہشکیں زر انت، سک نیاد کار انت۔ وہدے ما اشاں نود دنزانا ببراں، گلگ مکن، ہمے مئے بہت انت کہ ہدا ہمارا داتا۔ کمیں توکل کن و منا کمک کن کہ اندیمیں جاگہے ءَ اشاں ایر بکناں و پدا پہ ہدائیگی وتی دپا بدار۔ من سہی، تو سہی و ہدا سہی۔ ما دہ دہ ءَ پوست چہ پیتی ءَ کشت و یک شریں جاگہے ءَ اندیم کتنت و چیدگے مک کت۔ ہمے گر و کش ءَ روزرد بوت۔ من دیست کہ آسمی ہچ بژنیگ و ملور نہ انت۔ منی ملوری ہم کم کم ءَ گار بوان بوت۔ یک وہدے من ساکن بوت و ترہتوں۔ ڈے سنٹو، تو مپت ءِ ہدا پریشان ئے۔ اے پوست ہمینچو باز انت، ما تیوگیں زندا اشاں ببراں، نود درنزانا بہا بکناں، نہ ہلنت۔ بلے گلامک، پہ ہدائیگی وتی دپا بدار و بس۔ ڈکال و نگورتیا تیوگیں دمگ سوتکگ و ویرندان کتگ ات۔ زمین چو رودا سجہیں روچا تپست و بیگاہ بوت۔ انچیں لوڑ و مجیا مان شاتگ ات کہ ہچی میم نہ بوتگ ات۔ اوٹگانی آپ و دیریں ہلتگ ات۔ کور ءِ گورم ہم ہشت و ہشک بوت۔ بے وردیا مال و دلوت یک پہ یکا مران اتنت۔ دلوتانی مرگ پہ ڈونڈواراں سوب و مژدہی ات۔ بگند ہر وہداں ماڑی ءِ قبرستانا ہمیشانی نندگ و پاد آہگ ات۔ لیبو ءِ گنوکی ہم ودتگ ات۔ آپ و تامی و ہبر و حالی ہچیگی نہ ات۔ تیوگیں روچا ماڑی ءِ قبرستان ہمے دراجیں قبراں سوار ات۔ کشا کوتے سنگ و ڈوک مچ ات۔ انچو کہ چمی پہ ڈونڈوار و گراگیا کپتنت، چگل پہ چگلی کتگ ات۔ دپ ءَ گجے ءَ جتگ ءُ چمی سہر سہر چو انار ءَ اتنت۔ کجا روئے شما گوارگوشاں؟ صبر ءَ بدارئے، شمئے دوا من ساتگاں، من شمارا نیلیں۔ ادا شما بئے یا من، ءُ شما بنند ءُ بچارئے، روچے نہ روچے من شمارا تاچینیں۔ پٹیں شمارا ءُ نالتیں شمئے نسل ءَ۔ پیرک ہموش کہ ہدا ات، سجہیں روچ ءَ چمی ماں آزمان ءَ اتنت۔ اگاں کسے ءَ جست کت، واجہ اے رندی ڈکال ءَ سک دراج نہ کشتہ؟ آئی ءَ بس ہمینچک گوشتگ ات۔ کاینت ہور ءُ کاینت ہمبوہیں بہار، بلے نیاہنت ہما مرد کہ بیتگ انت دمبانی میار۔ پالیاں پال جت، رملیاں رمل جت ءُ ماسگیاں ماسگ بست۔ درستانی گوشگ ہمیش ات، کد ءُ باندات نیست، ہور بیت، بلے انچو ہور بیت کہ ڈن ءُ ڈگاراں ہشکیں آپ تچیت ءُ آسرے چی بیت؟ ایشی ءَ کس زانت نہ کنت۔ یک روچے جمبر کولمبگ ءُ جڑی اتاں۔ گوات سار سارت ءَ کشگ ءَ ات۔ ساہتکے نہ گوست، جمبراں تیوگیں آزمان ءِ دیم ڈکت۔ اول سرا ترمپ ترمپ ءَ لگت ءُ پدا تردے کت۔ چو مشک ءِ دپ ءَ پچ بوت ءُ چم پہ چم ءَ میم نہ بوت۔ ہور دل ءِ میل ءَ رتک۔ انچو معلوم بوگ ات کہ واجہ ہدا اینچو روچ ءِ نادلگوشی ءِ حساب ءُ کتاب ءَ یکیں روچ ءَ بروبر کنگ لوٹیت۔ شپ ءِ نہنگام ءَ ہور ءَ تم کت۔ ہر نیمگ ءَ آپ ایر رچگ ءَ ات۔ مرچی آپریچ وتی پیشیگیں توار ءَ نہ انت، منی ہیال ءَ کور ءَ ہار کتہ۔ پیرک ءَ گوشت۔ شپ ءِ شپ ہما دمان ءَ لہتے مردم ہال ءِ گرگ ءَ شت، اتک ءُ ہالی آورت کہ ہئو واجہ، کور دپ ماں دپ انت ءُ چہ لنٹاں سر رچگ ءَ انت۔ ما ءُ شما و برزگ ءَ ہاں، بلے آ دست ءِ بازار ءِ بارو ءَ ہچی گوشگ نہ بیت۔ ہدا و ہیری بیاریت۔ سہب ءَ مہلہ ما شت ءُ چارت، کور ءِ ہما دست ءِ بازار تیوگ ءَ ہار ءَ ملتگ ات۔ بس ہمینچو بوت کہ بازار ءِ مردماں وتی گندل ءُ نپاد کشتنت ءُ برزگ ترا شتنت ءُ لہتے مال ءُ دلوت ءُ ہرچی کہ گوں وت برت کت گوں، بلے ہار ءَ زیادہیں موہ ءُ موکل نہ دات۔ وہد گوزان ات۔ ہار ءِ آپ ہشک بوت، مہلوکات پدا وتی ہنکین ءَ واتر بوت ءُ وتی تاوان ءَ بے ہیال بوت کہ ہمے ہار ءِ سوب ءَ بوتگ ات ءُ عمر ءِ وڑا وتی زند ءَ گوازینگ ءَ لگتاں۔ باز روچ ءَ پد یک روچے آسمی ءَ جست کت، ہما پوست چون بوتنت؟ بچا اگاں ہارا نہ برتگ انت، گڑا منی ہیالا ہمیشاں ببراں بہا بکناں نود درنزانا۔ چے گوشئے؟ ہاترا جم کن، پوست من شری ءَ پاریزتگ انت۔ آسمی ءَ منا دلبڈی دات کہ تیار بو، پونشی سہبا مہلہ چداں لڈاں۔ منی تیاری چی ات؟ ورنا ءُ نوک بروت اتوں۔ شپ ءُ روچ ءِ مانا پہ من یک ات۔ لاڈے ہون گوشے رگانی تہا چول جنگا ات۔ من ہما ساہتا تیار اتوں۔ کروسانی بانگا بے ترک ءُ تواریا پاد اتکوں۔ انزک ءِ منتگ ءُ جنترانی توار ءِ نیامجیا کدی کدی کچکانی الاسگ ءُ ہرانی سرگ ءِ توار ہم ہوار ات۔ تیوگیں سوتکال یک مجیا مان شانتگ ات، بلے سوتکال ءِ ماڑی ءِ برج ءُ کنگر ہمے مج ءِ تہا ہم ودی بوگا اتنت۔ من ءُ آسمی سر پہ رند وتی مہریاں سوار اتیں، دوئیں ہاموش اتیں۔ آسمی ءَ نزانی، منی جند و دور پاندیں تیابانی ملاراں ہنوش ات۔ پرچا کہ چیزے آسمی ءِ داتگیں سکین ءُ چیزے منی وساچیں ہیال۔ وہدے ما سوتکال ءِ گڈی گٹ ءِ دپا رستاں، روچ ءَ ٹک کتگ ات۔ چک گردینت ءُ چارت، بید ءِ ماڑی ءِ برجا کہ روچ ءِ برانزی سرا کپگا اتنت، دگہ ہچی میم نہ بوت۔ پشت بہار ات۔ کاہوشیں لیوارا ہرچی سوتکگ ءُ ہوشینتگ ات۔ دور کوہ ءِ سنٹا لہتے کوکر پاد آہگ ءَ ات۔ آسمی ءَ وتی مہری گوں منی مہری ءَ کش مہ کش کت ءُ گوشت، انوں بچار، گراپ ءِ موسم انت۔ اے موسم پہ کشار ءَ نہ رستگ ءُ گندے اگاں درد ءُ ترونگلے کت، گڑا اے بری ماش، پرماش، ارزن ءُ سورو چو تری جنگل ءَ بیت۔ گپ گپ ءِ تہا آسمی ہاموش بوت ءُ اناگہ ہلہانی چست کتے کہ بشامی نگورتیں ہوراں کاینت ءُ رونت بیگاہاں، گوارنت مارا تر کننت، گرندنت ءُ مارا کر کننت۔ تیوگیں روچا ما سفر کت۔ ابید نیمروچا کہ یک کلگیا ما بوتک، مہریاناں کاہ ءُ کدیم کنائینت، وت ہم چیزکے وارت، کمے دمارا بالا کت ءُ پدا رہادگ بوتیں۔ روزرد کزاہا وہدے روچ ءُ بالی ئیں مرگ دوئیں درنگا روگا اتنت، دور کوہے ءِ دیما یک ہلکے ودی کنگا ات۔ آسمیا گوشت، اے ہلکا گندئے؟ ایشیا کوبن گوشنت۔ منی برات گونگیں سنگت اساؤ ءِ ہلک انت۔ ما دیریں دچار نہ کپتگاں۔ او شپ ہم کپگا ایں۔ اے شپی ہمے ہلکا مبوجاں۔ کور چے لوٹیت دو چم۔ من وتی ءَ گوشیں، من سک دم برتگ ات۔ مئے سر بوہگا روچ ہم کوہانی پشتا ایر بکت۔ آزمان ءِ دیما یک عجبیں سہری یے شنگ ات۔ کوہبن کوہی ءِ دیما یک وش زیدیں ہلکے ات۔ بند ءِ سرا چیزے چمبئی ئیں لوگ اتاں۔ لوگاں چہ کمے پس انت، پراہ ءُ دراجیں کاپرے بستگ ات۔ ہمے اساؤ ءِ اوتاک ات۔ بند ءَ چہ جہل شاہگانیں ڈگارے ات کہ پلتگ ات ءُ یلہ داتگ۔ ءُ ہمے ڈگار ءِ کش ءِ دومی ڈگار ءَ 20 30 بن مچ اتنت ءُ لہتے امبی درچک اتنت۔ اساؤ ءَ مارا بیا وش اتک ءُ بنند کت ءُ کاپر ءِ چیرا برت کہ اودا چہ ما پیشتر دو سے مردم نندوک ات ءُ دیوان کنگا ات۔ نندوکیں مردم گوں ما دلگوش بوتنت، حال ءُ احوال اش کت۔ دمانے ہاموشی ءَ رند ہما گپ کہ چہ مئے آیگا سستگ ءُ کپی بوتگ ات، پدا بنگیج اش کت۔ چمیشاں چہ یکے کہ پہتہ ءُ دیوانی مردمے گندگ بوہگا ات، شاکارت، گٹی سپا کت ءُ درائینتی۔ بچار رودین، تو و منا شاتک نہ بئے، ڈے تئی پاد ءُ منی چم۔ بلے مردماں گوشتگ کہ لٹا بور پہ براتا، ہبرا بکن ہدائی۔ تو اے آڈالیں لیوار ءِ پشت مبو، اے سہرو سک ترن ءُ گروناکیں۔ اڑے اے کجے مقامیں کہ تاکو ءَ بار نیست؟ تاکو سالونک ءِ زالیں مرد ءِ نکاح بوت، شما کینا بکنے، رو ءُ ریا مکنے۔ کجام جنینے کہ آئی ءَ جہاز ءُ لب نیست؟ اگاں مئے دود ءُ ربیت ءَ زورے، مرد ءِ مال ءِ اشتک و جنینے کہ، اچھا، آئی ءِ لب ءُ جہاز ایں۔ دگہ گردریشیں مردمے نشتگ ات، کمرزانی بستگ ات، گپ ءِ سری پروشت۔ مزار، منی برات، تو ہرچی گوشئے راستاں، بلے تو اے لیوار ءَ نزان ئے چونیں شردوئیں گوئے۔ ہر نیمگ ءَ وتی پاداں مان اڑینتگے۔ تو بگو، اے ریکو، چبٹی، کلیرو، کنری، کنٹگی ءُ جوانگز چوشیں جاگہے سر اتکگ کہ اے چمروچ گوشی منی بہرے مان نیست۔ جاگہے پتی بہرے، جاگہے پیرکی بہرے ءُ جاگہے بلکی ونڈے۔ نوں بچار بے ذاتا کہ تاکو ءِ بہرے چیر گوچینگ ءِ پشتا کپتہ۔ سیمی مرد کہ دیرا نشتگ ءُ ہاموش ات، برانز گپت اناگہ۔ اے جونگیں لیوار ءِ بستار چی اے؟ اے و ترے مردیں۔ ما زاناں ترے مردیں، بلے واجہ کہ دنیا ہمے ترے مردے ہمراہ ایں، من تو چے کت کناں؟ شریں، انوں لیوار کجام ڈگار ءِ سرا اڑی کنگا ایں؟ بلے من ترا سرپد کنیں۔ مستریں اڑی اے مرد ءِ دوئیں دراجبندانی سرا انت کہ یکے ءِ سر چہ ریکو ءَ بگر تاں ازرانی ءَ، کلیرو، چشی، ڈگارو تاں کہ تلارگ ءِ آپریچ ءَ کہ للہ ءِ ڈگار ءِ چار حداں گیشیت۔ ءُ دومی دراجبند مگسکو، ڈنو، گزی، چارکو، تاں کہ آئرپ ءِ بیلگ ءَ روت و سک بیت۔ رودین ءَ شری ءَ مرد ءَ را سرپد کت۔ بید ڈگاراں سالونک ءَ دگہ گڈمالے ہست؟ مرد ءَ یک رندے پدا جست کت۔ واجہ، گڈمال چی انت؟ 10 پس، دو گوک، یک تہتے، لہتے گندل و نپاد، دو رود و یک تاسے و ہمے وڑیں لہتے دگہ گند و گسڑ انت۔ بلے لیوار و دستا جانا نیلیت۔ اودا مچتگ و اوشتاتگ کہ تاکو سئے کڈگ ءِ شریدار انت و بس۔ آ و گوشیت کہ تاکو ءَ سالونک ءِ مال ءِ تہا ہچ دست و داوا نیست۔ اگاں بچارئے لیوار و منی وتی ہڈ و ہون انت۔ آئی ءِ گوشت گوں منی گوشت ءَ گردیت۔ یک نیمگے ءَ منی یکیں ناکوزتکے و دومی نیمگ ءَ آئی ءِ گوار ہم من ءَ لوگ ءَ انت۔ یک ہبرے ما بکنیں، گپ صد و ہبر ءِ بن یک۔ بن و اصل ءَ اے ملک ءَ حاکم نیست کہ پوستگیں لیوار کئے بو کہ مچیت کہ من بہر نہ دئیں۔ حق و انصاف ءِ گپا کنئے۔ لوگ ءِ لاپ تیوگا جنین ئیگ انت۔ مج نہ انت کہ لیوار یک بچی ٹالے چست بکنت و پشکپتاں گوک و پس۔ باید و ہمیش انت کہ لیوار دو پس پہ شیرواری ءَ تاکو ءَ بدنت و پدا اے گپا اگاں لیوار ءَ مرگ منتگ کہ من لوئی ءَ نہ دئیں، منی رپتگیں مات ءِ نشانی انت، تاکو ہم سرا بسوچیتے و بدنتے۔ میتگ ءِ مستر زاناں کئے انت؟ آسمی ءِ دپ نہ اوشتات ءُ جستی کت۔ شنکوں تئی دپ ءَ، شریں تو اے جست کت کہ منی رپتگیں پت ءَ گوں ما ہر وہد ءَ یک کسہ یے گوشتگ ات کہ یک رندے چو تئی ءَ مردمے ءِ سر گرداں بیت ءُ سری یک ہلکے ءَ کپیت ءُ ہمے وڑا ہمے جست ءَ اود ءِ مردمے ءَ را کنت کہ واجہ اے ہلک ءِ مستر ءُ کستر زاناں کئے انت؟ ہمے مردم جواب ءَ گردینیت ءُ گوشیت، گوستگیں سال ءَ منی پت ءِ مادگ ءَ زاتہ ءُ مستر ءُ کستر ہما بوتہ ءُ انسالی ہدا ءِ برکت ءَ منی مادگ ءَ زاتہ ءُ مستر من اوں۔ دیوان سک وش ات ءُ من سک مشکول اتوں۔ آسمی ءَ گوں من ہلوت کت کہ بیا کہ ہساؤ ءِ کستریں گوار مورتک سک نادراہ انت، براں ہمائی ءِ ہال ءَ بگراں باریں۔ روان انت۔ کتاب سوتکال، گدار نویس اسلم دوستین، بنگیجی چاپ مئی 2008، شنگکار گام پبلیکیشنز گوادر۔ دوستاں، دومی بہر ءِ گوشدارگ ءَ بے ہال مہ بیت۔ و اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، تہ ایشی ءَ الما سبسکرائب و لائک بکنے۔ تاں آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.